با سلام گرم به بینندگان وفادار رادیو آزادی سرخط رویدادها امروز 21 میلیون از استودیوی مرکزی تماشا دارید. در برنامه از پیامد سیل در شبانه روز گذشته معلومات میدیم. محدودیت قزاقستان در صادر کردن روغن به بازار تاجیکستان چه تاثیر خواهد داشت؟ کمیسیت حربی سیورودوینسکی روسیه زنان و شهروندان خارجی را به خدمت حربی قراردادی دعوت دارد و یک ساکن نویای رودکی دو جوان دختر را از مرگ نجات داده است. خبرهای دیگر نیز هست. ساکنان مناطق مختلف تاجیکستان از فرآمدن سیل و رسیدن ضرر به خانه‌ها و زمین‌هایشان در روز گذشته خبر می‌دهند. کاربران آزادی از نویای خراسان چند نوار فرستادند که پیامد این آفت طبیعی را به نمایش می‌گذارد. از ریاست کمیته حالت‌های فوق‌العاده در ولایت ختلان به رادیو آزادی گفتند در جماعت هیلولی، دهه‌های مهنت‌آباد و اکتود شب 20 به 21 ایون سیل آمده به مردم خسارات آورده است. در این جماعت 3 خانه به پرگی و و زمین‌های کشتی حدود 40 عائله کاملا خراب شده است. ساکنان میگویند احتمال حجم ضرر بیشتر از این است. در نویای وخش نیز سیل به زمین‌های کشتی مردم ضرر آورده. در نویای دیوشتی چه ولایت سوخت راه و گذرگاه‌های 3 دهه را خراب نمود. دوستان عزیز، اگر شما نیز شاهد حادثه‌های فوق‌العاده شدید، ما را در جریان گذارید. کمیسیت حربی سیورودوینسکی روسیه به زنان و شهروندان دولت‌های خارجی خدمت شرطنامه‌ای را پیشنهاد دارد. اعلان درباره قبول به خدمت در وبسایت حکومت شهر نشر شده است. در آن گفته می‌شود شهروندان خارجی باید از 18 تا 30 سال بوده در روسیه قانونی حضور داشته باشند. به داوطلبان خدمت از 200,000 روبل معاش و امکان گرفتن ایپوتک وعده داده شده است. گفته می‌شود پول خریداری منزل را وزارت دفاع پرداخت می‌کند. روز 24 فوریه روسیه با فرمان ولادیمیر پوتین به اوکراین حمله کرد. مسکو آن را عملیات مخصوص نظامی نامید. در قلمرو روسیه وضعیت حربی اعلان نشده است، اما آسمان جنوبی کشور برای هواپیماهای غیر نظامی بسته است. وزارت دفاع روسیه درباره تلفات ارتش روسیه همگی 2 بار خبر داده شماره کشته شده ها را 1351 نفر و زخمیان را 3825 نفر اعلان نمود. بنابر معلومات استخبارات نظامی بریتانیا تا آخر ماه می روسیه در اوکراین حدود 15,000 نفر را از دست داده است. به اطلاع استادی کل اوکراین شماره کشته شدگان ارتش روسیه از 30,000 نفر گذشته است. از آغاز جنگ روسیه در اوکراین خبر مرگ تقریباً 10 زاده تاجیکستان به نزدیکانشان رسیده یا مطبوعات تصدیق آن را یافته است. پیوندان این جوانان تاجیک که همه سرباز روسیه بودند کشته شدن آنها را تصدیق میکنند. یک نشریه اوکراینی چند پیش رویخط نظامیان روسیه را رسانه‌ای کرد. در این فهرست نام نزدیک به 6,000 نفر آمده است که از آسیای مرکزی میباشند. درباره نزدیک به 100 نفر آنها گفته شده است که زاده تاجیکستانند. وزارت کشاورزی قزاقستان برای صادرات روغن آفتابپرست از این کشور از 18 ایون تا 31 آگوست امسال محدودیت جاری کرده است. این در حالی است که تاجیکستان همه سال از قزاقستان به مبلغ حدود 13 میلیون دلار روغن وارد می‌کند. طبق آمار خدمات گمرک در 5 ماه سال جاری تاجیکستان از دولت‌های گوناگون بر عوض 71 میلیون دلار تقریباً 58,000 تن روغن رستنی خریداری کرده است. حالا در بازارهای کشور 1 لیتر روغن پخته از 23 تا 33 سومانی و روغن آفتابپرست از 24 تا 35 سومانی قیمت دارد که گران می باشد. در ضمن تاجیکستان می خواهد دوام 3 سال آینده استحصال روغن رستنی را در داخل به مقدار 57% زیاد کرده واردات آن را در این مدت 2.1% کم کند. فعلا در جمهوری 52 کارخانه استحصال روغن رستنی فعالیت داشته اقتدار عمومیشان 80,000 تن در یک سال را تشکیل می‌دهد. صدها برندگان کارت سبز و یا گرین کارت در سال 2022 از تاجیکستان نگران هستند که حجتگزاری‌هایشان برای سفر به آمریکا بیکار می‌شود. به ادعای چند از آنها تا انجام فرصت حجتگزاری و صحبت‌ها با نمایندگان سفارت همگی 3 ماه دیگر مانده است، ولی از 4,000 نفر برندگان همگی 10% را به صحبت دعوت کردند و خلاص. چند پیش سفارت آمریکا خبر داد که از ماه اکتبر امسال بر رسمیت درآوردن روابط‌های مهاجرتی آمریکا را برای شهروندان و ساکنان تاجیکستان در دوشنبه آغاز می‌کند. چون و چرای این موضوع را در برنامه اخبار منتظر باشید.
ду шаҳрванди маҳкум шудаи Тоҷикистон дар Қирғизистон ки барои идомаи адои ҷазо ба кишвар оварда шуданд дар боздоштгоҳи муваққатӣ дар Хуҷанд мебошанд. маҳкумот ба наздиконашон иҷоза доданд ки онҳоро бубинанд, вале нагуфтанд ки бо Абдурозиқ Абдуқаҳоров ва Аскар Юнусов чӣ хоҳанд кард. додгоҳи дар Қирғизистон ин ду шаҳрванди Тоҷикистонро 14 сентябри соли 2021 ба гуноҳи ҷиноят алайҳи сулҳ ва ғоратгарӣ аввал ба ҳабси 1 умрӣ маҳкум кард. дертар ҳукм ба бештар аз 20 соли зиндон иваз шуд. ба иттилои манобеъ онҳоро 7 июн аз Қирғизистон оварданд. рӯшан нест ки оё Тоҷикистон дар иваз ба ҷониби Қирғизистон касеро супурдааст ё не. як манбаъ дар ниҳодҳои давлатии Тоҷикистон бе зикри ном гуфт додситони кул парвандаи онҳоро ба баррасӣ гирифта рӯзҳои наздик хулосаи худро ироа мекунад. дар ҳамин ҳол қуқшино Ҷамшед Диёров мегӯяд бар асоси қонунҳои байналмилалӣ ва дохилии маҳкумоти додситониву додгоҳи Тоҷикистон парвандаи ҳардуро баррасӣ карда мумкин аст ҷазои онҳоро кам кунанд. роҳи дуввум бар асоси муроҷиати пайвандонашон раиси ҷумҳури Тоҷикистон метавонад ҳардуро афв ва аз адои ҷазо озод намояд. як сокини 36 солаи деҳаи Мавҷи ноҳияи Рӯдакӣ ду ҷавон духтарро аз марг наҷот додааст. Кумитаи ҳолатҳои фавқулода мегӯяд Алиҷон Туҷибоев 19 июн ҳангоми сайру гашт дар соҳили рӯди Элок ду духтари 21 ва 17 соларо мебинад ки дар об ғарқ мешуданд. Туҷибоев дарҳол худро ба об ҳаво дода ҳардуро наҷот медиҳад. баъдтар маълум шудааст духтарон ки лаби дарё нишаставу саргарми суҳбат буданд об кафшҳояшонро мебарад. онҳо шиноварӣ наметавонистанд, вале ба хотири появзолашон худро ба руд мепартоянд ва маҷро онҳоро мебарад. тибқи омори расмӣ аз аввали соли ҷорӣ дар обҳои Тоҷикистон тақрибан 60 нафар аз ҷумла 30 кӯдак ғарқ шудааст. дӯстони гиромӣ, ҳоло нигоҳе меандозем ба бозори асъори хориҷӣ дар Тоҷикистон. тибқи нишондоди Бонки Миллӣ имрӯз 21 июн арзиши 1000 рубл 176 сомониву 50 дирам мебошад. $1 имрӯз 10 сомониву 60 дирам ва 1 евро 11 сомониву 15 дирам аст. бинандагони азиз, ташаккур ки дар ин чанд дақиқа сархат рӯйдодҳоро тамошо кардед. ёдатон наравад ки дар пеш барномаи ахбори озодӣ дорем. ман дар он барнома низ шуморо ҳамроҳӣ мекунам. то он дам бароятон барори кор мехоҳам.